توسان وڙهيو آ. تون هن کي نه ٻڌاء ته مان ڌنو جو پٽ آن. ها؟ مون کي ڏيکار آهي ڪير. هل ته سهي هيڏي مان کي. اڙي اهو آهي ڪاٺ مون کي ڏيکار ته ڪريو. توسان وڙهيو آ. مون کي ڏيکار آهي ڪير. اڙي تون منهنجي پٽ سان وڙهيو آهين. ها؟ اهو ته اهو. توکي جرئت ڪيئن ٿيو آ تون منهنجي پٽ کي مارڻو آ. ها؟ منهنجو پٽ هتي هن ٽائيم تائين ڪنهن ڪجهه ڪونه ڪڇو. منهنجو پٽ آ سڀ کي خبر آ. تون هن سان وڙهيو ئي ڇو؟ اڙي هن جو بٽڻ ڪاٿي آ بند ڪريس 2 منٽ. مان تو چڻئي ڀوڳ ڀوڳ نه ٿئي هتي ماريندومانء. ڇا سمجهو تون مون کي آهستي آهستي ڇا آهستي آهستي مان تو چوين چپ ڪر مون سان گڏ بس آهستي ايڏو نه ڳالهائبو آ ننڍن تارن سان آهستي اڙي نه ٻڌايو ته سي تيزاب ٿيندي آهيان کڻي ڦٽي ڪندو آهيان. اڇليندو اٿئي اڇليندو آ مون کي به اڇليو هئي. هي ڇا چئي؟ هي منهنجو پٽ آهي ڇو؟ توکي شڪ آ ڇا؟ هي گند پيو ڪري ڪالوني ۾، سمجهايو ته مانس پيار سان، مڙي نٿو. اڙي هڪڙو منهنجو ڳالهه ٻڌ ٿورا، جڏهن هي منهنجو پٽ آ، توکي خبر آهي منهنجو پٽ آ، گند پيو ڪري، تون مون کي چئين ها نه؟ توکي ڇا ٻڌايان، تو پاڻ گند ڪيو آ. مان ٿو چوانء. منهنجو چوڻ جو مطلب آ هن کي تميز نه سيکاري ٿي. هن کي تميز سيکار. هي چوڻ نه ٿو وٺي. چوڻ ڇا نه ٿو وٺي؟ هي منهنجو پٽ آ. هي مون پيء آهي جو منهنجو چوڻ ناهي وٺندو، تنهنجو ڇا وٺندو؟ ڪهڙي سٺائي ها؟ جيڏو ڊگهو آهين اوڏي ڪهاڙي هڻندومانء، ايڏو تيز نه ڳالهاء. ڪهاڙي هڻي ڊڄان نه. اڳي اسان دل جا مريض لڳا پيا آهيون، مون سان گهڻو نه ڪر. رفعت ٻڌاء. سپاهي پيو وڃي، سڏ ڪيومانس. مان چيو هڪ طرف ايس ايڇ او سڏ ڪرئي، ٻئي طرف مان سڏ ڪيانء ته ڪيڏي ويندين؟ ڇا چيائين؟ تيزاب سنڌي ڏي ويندس. سپاهي چئي پيو. هي ته ڪجهه به ڪونهي ڪو، سنڌ اسيمبلي ۾ بيهي ڪري رڳو تون ئي وڃي چئو تيزاب سنڌي جو ماڻهو آهيان ته سڀ ماني ۽ پاڻي پڇندئي. گهڻو ته نه ٿيو اهو؟ اسان هن دفعي گهڻو ٿيو. مان کي به لڳو. هيء ڳالهه ٻڌ مون کي ڊڄاء نه، مون کان پاڻ کان جن ڪڪ هن تون ڪهڙو ڳالهه ٿو ڪرين، ماري وجهندومانء، گهوگهو ڏيندومانء هن ٽوال سان. مان جيستائين هن وانگر اوور ايڪٽنگ نه ڪندم نه هي مڙندو ڪونه. وڃ ڪهاڙي کڻي آ، وڃ، وڃ ڪهاڙي کڻي آ، جلدي وڃ. ڪهاڙي؟ وڃ ڪهاڙي کڻي آ، هن کي ڏيکاريان. ڇا جي لاء ڪهاڙي؟ نه هاڻي تون مان هاڻي مان ڇو؟ منهنجو ميٽر شارٽ ڪري ڇڏي بس. ڪهاڙي ڇو؟ هاڻي تون ڪپ ۾. هاڻي تون جيڏو ڊگهو آن اوڏا ڳترا ڪندومانء. نه هاڻي مان پاڻ اوور ايڪٽ ۾ اچي ويس بس هاڻي تون مڙندين ڪونه ايئن. توکي مان پيار ۾ پيو سمجهايان نه پيو مڙين. ٻئي مرندؤ ٻئي مرندؤ. ڀاء تيزاب ٻڌين نه ابو ئي منهنجو هڪڙي ڳالهه ٻڌ ڀوڳ نه ڪيون ٿا گڏ پاڙي ۾ ٿا رهون هي تنهنجو گهر منهنجو گهر آ پاڻ ۾ ڀائر هون ڪڏهن وڙهنداسين ڪڏهن ٺهنداسين ڪهاڙي ڇو ٿو هڻين وچ ۾. هيڏڙي چريو شيخ لعنت اٿئي منهن ۾ پيء جي ٽوال سان سنگهه ٿو ڪڍين حق تي پادر هڻي نه هن هڻي يا ٻٽي ظاهر آ ٻار کيچل ڪندو ته پاڙيارو پادر هڻندو ته سکندو نه سٺو ڪيوسين ڀا ڪهاڙي کي ڇڏ ڀاء ڏينس. ٻڌ منع ڪيانس ڪهاڙي. ڇڏ نه بس ڀائرون پاڻ ۾ ڪهاڙي نه هڻ وچ ۾. نه ويو آ ته هاڻي ايندي ڪهاڙي. نه نه ويو آ ته ايندي ڪهاڙي. نه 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 بس مان معاف. مڙندين ڪونه تون مڙندين نه. اڙي کڻي آ کڻي آ جلدي کڻي آ. مان ڪهاڙي کان بغير سوچان.